ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق روزى. لېكسىيەدە سىدىق روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەندىشىم. بۈگۈن چىسلاغا 2023-يىل 7-ئاينىڭ 31-كۈنى، ھەپتىگە دۈشەنبە، ۋەتەنداش. ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، ئۇكرائىنا، رۇسىيە بۇنداق كەتتى. ئەمدى بۈگۈن نۆۋەت جۇڭگونىڭ ئىچكى قىسمىغا كەلگەندە، نېمە ئىش بولۇۋاتىدۇ دېسىڭىز، ھازىر ئىككى مەسىلە ئوتتۇرىغا چىقتى ھېسابتا. بىر، بۇنىڭ بىرى ھازىر ئارمىيە ئىچىدە تازىلاش خاراكتېرلىك ھەرىكەت. مەسىلەن، گېنېراللارنى، قوماندانلارنى ئېلىپ كېتىپ تەكشۈرۈش، مەسىلەن، ئۇرۇش قىلىش بۆلۈمىنىڭ گېنېراللىرى، قوماندانلىرىنى ئېلىپ كېتىپ تەكشۈرۈش دېگەندەك، ئاندىن بەزىدە تۇيۇقسىز ئۆلۈپ كېتىش، ئارقا-ئارقىدىن، ئارقا-ئارقىدىن. بۇ ئۆلۈپ كېتىشنىڭ سەۋەبلىرى توغرىسىدا مەخپىي، ئىنتايىن مەخپىي ھالدا مۇشۇنداق بىر تەرەپ قىلىۋاتقان گەپ، بۇنى ھازىر ئارمىيە ئىچىدە. ئەمدى بۇنىڭ قويۇلغان پىكىر گەپ نېمە بولدى دېسىڭىز، بۈگۈنكى گەپتە، ئەگەر مۇشۇ ئارمىيە مۇشۇ كۈندە تەيۋەنگە ھۇجۇم قىلىدىغان ئىش بولسا، بۇ ئارمىيەدە ئۇرۇش قىلىش ئىقتىدارى تۈگەشتى دەيدۇ. ئۇرۇش قىلىش ئىقتىدارى تۈگەشكەننىڭ سىرتىدا ھازىر پۈتۈن ئارمىيە بىرى تازىلاشتىن ئەندىشە، ئىككىنچىسى تەيۋەنگە ئۇرۇش ۋە باشقا خىيانەتچىلىك ۋە ياكى مەخپىي ماتېرىياللارنى پاش قىلىۋېتىش. مۇشۇنىڭغا ئوخشىغان گەۋدىلىك ھالدىكى جىنايەتلەر ياكى خاتالىقلار ئۈستىدە ھازىر بۇ گېنېراللار، قوماندانلار تەكشۈرۈلۈشكە باشلىدى. ھازىر مۇشۇنىڭدا ئېيتقاندا، ھەربىي قىسىمنىڭ ئىچكى قىسمى جۇڭگودا قالايمىقان ھالەتكە كەلدى. ئاندىن بۇنىڭدا بۈگۈن نېمە، جاڭ سىنجەينىڭ ئېيتقان سۆزى بويىچە سۆزلىگەن ۋاقىتتا، مەسىلەن، راكېتا قىسىملىرىنى مىسالغا ئېلىپ، بۇ يەردە قولغا ئېلىنغان، ئۆلۈپ كەتكەن، تۇيۇقسىز ئۆلۈپ كەتكەن گېنېراللار ۋە قوماندانلارنى مىسالغا ئېلىپ، ئاندىن كېيىن بۇنىڭ ھازىر ئىچكى تەسىرى، ھەربىي قاتلامدىكى تەسىرىدىن ئېيتقاندا، رەئىس شى جىنپىڭ ئارمىيەنى كونترول قىلىشتىن ئايرىلىپ قالدى، دەيدۇ. ئەمدى ئىش شۇ دەرىجىدە تېز بولامدۇ ۋە ياكى پۈتۈنلەي ئايرىلىپ قېلىش، كونترول قىلىشتىن ئايرىلىپ قېلىش پۈتۈنلەي بۇ مۇمكىن ئەمەستۇ، بەلكى ۋەتەنداش. نېمىشقا دېسىڭىز، ھاكىمىيەت شۇ قىياپەتتە تۇرۇپتۇغۇ. ھاكىمىيەت شۇ ئەھۋالدا تۇرۇپتۇ. سېكرېتارى سېكرېتار، رەئىسى رەئىس، گېنېرالى گېنېرال بولۇپ تۇرغان ۋاقتىدا، جاڭ يۈشا مۇئاۋىن، جاڭ يۈشاغۇ مۇئاۋىن ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ باشلىقى. بۇ ئادەم ھازىر غايىب دېگەندەك، ھازىرغىچە ئىسمى چىقمايۋاتىدۇ بۇنىڭ. بۇنىمۇ قويۇپ تۇرايلى. ئەمدى ئارمىيە ئىچىدە رەئىس شى جىنپىڭ پەقەت راكېتا قىسىملىرىدىن ئوتتۇرىغا چىققان مەسىلىلەر تۈپەيلى بۇ ھېسابتا كونترول قىلىشتا، ئارمىيەنى كونترول قىلىشتا ئايرىلىپ قالسا، بۇ ئىش سەل ئارتۇقراق كېتىدۇ، ۋەتەنداش. ھازىر تېخى ھاكىمىيەت شۇنداق تۇرۇپتىغۇ، تېخى چوڭ چاتاق يوققۇ. لېكىن گەپ ھازىر ھاكىمىيەتتە باشچىلىك ئېيتقاندەك ئىككىنچى بىر نۇقتا. تاشقى ئىشلار مىنىستىرلىكى توغرىسىدا توختالدۇق. تاشقى ئىشلار مىنىستىرلىكى چىن گاڭنى قويۇپ تۇرىمىز، ئەمدى ئېغىزغا ئالمايمىز. بۇ تەرەپتىكى گەپ ئاساسىي جەھەتتە يوقالدى، ۋەتەنداش. لېكىن يەنە دەيدىغان بىر گېپىمىز، چىن گاڭنى 7-ئاينىڭ 25-كۈنى خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى ئەمەلدىن ئېلىپ تاشلىغاندا، ئىككى كۈندىن كېيىن يۈ لىچىڭما، جاڭ يۈچىڭ، يۈ لىچىڭ دەيدىغان بىرسىنى سۆزلىگەنتۇق بىر ۋاقىتتا سىلەرگە. ئۇ ھېلىقى تاشقى ئىشلار مىنىستىرلىكىدە ياۋروپادا بولۇپمۇ رۇسىيە ئىشلىرىغا مەخسۇس مەسئۇل دىپلوماتىيە ئەمەلدارى ئىدى. چىڭگاڭنى ئەمەلدىن ئېلىپ تاشلاپ، بۇنى ياكى رۇسىيەپەرەس بۇ دىپلوماتىيە ئەمەلدارىنى 2 سائەتتىن كېيىن ۋەزىپىسىدىن ئېلىپ تاشلىغان گەپ. ئەمدى بۇ كەتتىما؟ ھازىر ئەمدى سۇ شاۋخۇ تۇرۇپتۇ، مانا كۆرۈپ تۇرۇسىلەر، ۋەتەنداش. سۇ شاۋخۇ ئەپەندى نېمە دەيدۇ ھازىر؟ تاشقى ئىشلار مىنىستىرلىكىدە مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئېچىش ھېسابتا 2 ھەپتىگە كېچىكتۈرۈلدى دەيدۇ، بۈگۈندىن باشلاپ. 2 ھەپتىگىچە جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتىنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكىدە مۇخبىرلارنى كۈتۈپ ئېلىش يۈز بەرمەيدۇ دەيدۇ. بۈگۈن سۇ شاۋخۇ شۇنى دېدى. سۇ شاۋخۇنىڭ گېپى دەپ ئاڭلاپ تۇرۇڭلار. بۇلارنىڭ بەزىلىرىنىڭ يالغان چىقىپ قالىدىكەن، ئادەم بۇنىڭدا سەل بولماي قالىدىكەن، ۋەتەنداش. شۇڭا شۇ سۇ شاۋخۇ ئانداق دەيدۇ، لى شاۋلۇڭ مۇنداق دەيدۇ، ۋاڭ يى ئۇنداق دەيدۇ دەپ سىلەرگە سۆزلەۋاتىمىز، ۋەتەنداشلار. بۇ قىسمەتلەر ئىنتايىن ئېغىر قىسمەتلەر بۇ. جامما قەستى كېتىۋاتقان ۋەزىيەتكە مۇناسىۋەت سۆز ئىبارىلەرنىڭ راستچىللىقىغا، پاكىتىغا، ئەمەلىيىتىگە ئېتىبار بەرمىسەك بولمايدۇ. گەپنى شاقلاتمايلى. ھازىر سۇ شاۋخۇ نېمە دەيدۇ؟ جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئېچىشى 2 ھەپتە كېچىكتۈرۈلدى دەيدۇ. سەۋەب نېمە؟ بۇنىڭ سەۋەبىنى ھازىر ئۆزى ئېيتىپتۇ. نېمە دەيدۇ دەڭ؟ بىرىنچى، ھېلىقى كاتتا باياناتچى خۇا چۈنيىڭ خانىمنى بىلىسىلەر سىلەر. بۇ خانىمنى ھازىر تەكشۈرۈشكە باشلاپتۇ. بۇ بىر. ئىككىنچىسى، ھېلىقى ئەجدىھار مەسەللىك دىپلومات باياناتچىسى، دىپلوماتىيە باياناتچىسى جاۋ لىجيەن ھازىر ئىككى مەسىلە بويىچە، ياكى ئىككى دېمەسەم، پارتىيە ئىنتىزامى ياندى خىيانەتچىلىك دېگەندەك، مۇشۇنداق ئىككى يول بويىچە تاپتىن چىقتى، يولدىن چىقتى دەيدۇ. تېخى بۇ تۈنۈگۈن چىڭگاڭ كەتكەندە شۇنىڭ ئورنىغا يۆتكەپ كېلىشكە تەييارلىق قىلىنغان ئادەمنىڭ ئۆزىدىن ھازىر يەنە مەسىلە چىقتى دەيدۇ، ۋەتەنداش. ليۇ يىچاڭ ھېلىقى ئەمەل ئېلىپ تاشلانغان، 2 سائەتتىن كېيىن ئېلىپ تاشلانغان ئەمەلدارنىڭ ئىسمى ليۇ يىچاڭكەن. ئەمدى بۇنى تەسۋىرلەپ ھازىر سۇ شاۋخۇ ئەپەندى نېمە دەيدۇ؟ ھازىر نېمە دەيدۇ؟ ئەۋلىيا ئەپەندىيالار ئوتتۇرىسىدا ماجىرا، ئۇرۇش، جېدەل باشلاندى دەيدۇ. لېكىن ئۆمۈچۈك تارتقان تورنىڭ ئۆزىمۇ بۇزۇلۇشقا باشلىدى دەيدۇ. ئەۋلىيا ئەپەندىيالار ئوتتۇرىسى دېگەندە كومپارتىيەنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى ھازىر جۇڭنەنخەينىڭ ئىچىدە ياكى ھۆكۈمەتكە تالىق جۇڭنەنخەينىڭ ئىچىدە ئۇرۇش، جېدەل باشلاندى. مۇشۇ ۋاقىتتا ئەمدى ئۆمۈچۈكلەر تارتقان تورلارمۇ يىرتىلىشقا، ئۈزۈلۈشكە ياكى ھېلىقى پەردىلىك تورلار چېچىلىشقا، بۇ دېگىنى ئەمەلىيەت بۇ يەردە ئۆمۈچۈكنىڭ تورى يوق. ئەمەلىيەتتە گۇرۇھۋازلار، مەنمەنلەر ياكى پارتىيە ئىچىدىكى پارتىيە، گۇرۇپپا ئىچىدىكى گۇرۇپپا، مۇشۇلار ئوتتۇرىسىدىكى جەڭ جېدەل ھازىر بۇلارنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى تۈگىتىشكە باشلىدى. ئۆمۈچۈك تورى ئۈزۈلۈشكە، چۆچۈشكە، چېچىلىشقا باشلىدى. بۇ ئەمەلدارلار ئىچىدىكى مۇناسىۋەتلەر تورىمۇ بۇزۇلۇشقا، يىمىرىلىشكە باشلىدى دەيدۇ. خەتەرلىك، ۋەتەندىشىم. ئەگەر سۇ شاۋخۇنىڭ سۆزى بۈگۈن تەييارلىغان ما سۆزىمىزدىن ئېيتقاندا، ئىشلار ھەقىقەتەن خەتەرلىك، ۋەتەنداش. ئەگەر جۇڭنەنخەي مۇشۇنداق بولسا، ھەقىقەتەن خەتەرلىك. سىز بۇنى قويۇپ تۇرۇڭ. ئەمدى ئىككىنچى نۇقتا يەنە نېمە دەيمىز؟ بىر ئايال دەيدۇ، ئايال كىشى دەيدۇ، ئاددىي ئايال ئەمەس دەيدۇ. ئىككى ئېغىز گەپ بىلەن بېيجىڭنى پاراكەندە قىلدى دەيدۇ. بۇ خەۋەر 7-ئاينىڭ 31-كۈنى بۈيۈك ئىرا تور بېتىدە ئېلان قىلىندى. ئەمدى بۇ كىشى كىم؟ ياۋروپا ئىتتىپاقى كومىتېتىنىڭ رەئىسى ۋون دېر لايېن خانىم. بۇ كىشى فىلىپپىنغا زىيارەتكە كەلگەن ئىكەن، فىلىپپىندا ماركوس بىلەن كۆرۈشۈپ، بىر سودىگەرلەر جەمئىيىتىنىڭ مۇنبىرىدە نۇتۇق سۆزلىگەندە، جۇڭگوغا ئاگاھلاندۇرۇش بەرگەن گەپ، ۋەتەنداش. ئەمدى بۇ ئاگاھلاندۇرۇشنى مەن ھازىر ئامېرىكاچە ئاگاھلاندۇرۇش دېسەممۇ بولىدۇ، لېكىن ئامېرىكىدا تېخى بۇ دەرىجىدە ئاگاھلاندۇرۇش بېيجىڭغا نىسبەتەن ئېيتقاندا ئوتتۇرىغا چىقمىدى. ئەمدى بۇ ۋان دېر لايېن خانىم دەپتۇ، ھىندى تىنچ ئوكيان رايونىدا ئۇرۇش قىلىشقا رۇخسەت يوق. كۆردىڭىزمۇ؟ ئەمدى بۇ يەردە ھىندى تىنچ ئوكيان رايونىدىكى ئۇرۇشنى كىم قىلىدۇ قىلسا، جۇڭگو قىلىدۇ. قەيەردە؟ تەيۋەن بوغۇزىدا. شۇڭا جۇڭگو، نېمە، ھىندى تىنچ ئوكيان رايونىدا ئۇرۇش قىلىشقا رۇخسەت يوق. بۇ بىر. ئىككىنچىسى، 1913-يىلى ماقۇللىغان گائاگا خەلقئارا سوتتا ئېلان قىلىنغان جەنۇبىي دېڭىز، شەرقىي دېڭىز دېگەن مۇشۇ رايونلارغا جۇڭگو كومپارتىيەسى ئىگىلىك ھوقۇق يۈرگۈزىمەن دېگەندە قاراردا، ھۆكۈمدە گائاگا شۇنداق دېگەن، جۇڭگونىڭ بۇ رايونلارغا ياكى جەنۇبىي دېڭىز رايونلىرىغا ئىگىلىك ھوقۇق تەلەپ قىلىش ھوقۇقى يوق، رەت قىلىندى دېيىلگەنىدى. بىز ياۋروپا ئىتتىپاقى شۇنى ئېتىراپ قىلىمىز، بىز ياۋروپا ئىتتىپاقى شۇنى قوغلايمىز. شۇڭا بۈگۈن جۇڭگو كومپارتىيەسىنىڭ شەرقىي دېڭىز ۋە جەنۇبىي دېڭىز ئاراللىرىغا ئىگىلىك ھوقۇق تەلەپ قويۇشىنى رەت قىلىمىز. ۋان دېر لايېن بۇ سۆزنى قەيەردە سۆزلەۋاتىدۇ دېسىڭىز، تەيۋەننىڭ قوشنىسى ھەم جۇڭگونىڭ قوشنىسى ۋە جۇڭگوغا ئالدىنقى سەپ تەھدىتى پەيدا قىلالايدىغان فىلىپپىن دېگەن دۆلەتتە تۇرۇپ سۆزلەۋاتىدۇ، ۋەتەنداش. بۇ قېتىم ۋان دېر لايېن خانىمنىڭ گېپى ھەقىقەتەن ھېلىقى سۆزنىڭ ۋەزنىدىن ئېيتقاندا، ئېغىرلىق، يېنىكلىك دەرىجىسىدىن ئېيتقاندا، خېلىلا ئېغىر سۆزلىدى دېگەن گەپ، ۋەتەندىشىم. يەنە ۋان دېر لايېن خانىم دەپ نېمە دەيدۇ؟ بەش دۆلەتنىڭ بىرىسەن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى. يەنى بىخەتەرلىك كومىتېتىغا ئەزا دۆلەتسەن دەيدۇ. شۇڭلاشقا، بىخەتەرلىك كومىتېتى ئۇكرائىنا توغرىسىدا ئالدىنقى ۋاقىتلاردا ھۆكۈم ئېلان قىلدى، قارار چىقاردى، سەن بۇ قارارنى ئىجرا قىلىشىڭ كېرەك. ئۇكرائىنا توغرىسىدا بۇ قارارنى ئىجرا قىلىشىڭ كېرەك. ئۇ قارارنىڭ مەزمۇنىدا روسىيە ئۇكرائىنا تەۋەسىدە بېسىۋېلىنغان زېمىنلەردىن چىقىپ كېتىشى كېرەك، قارارنىڭ مەزمۇنى. ئىككىنچى، روسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىشى ئەيىبلىنىشى كېرەك. لېكىن جۇڭگو ھۆكۈمىتى ھازىرغىچە ئۇكرائىنا مەسىلىسىدە روسىيە فېدېراتسىيەسىنى ئەيىبلىگىنىمۇ يوق ياكى روسىيە فېدېراتسىيەسى چىقىپ كەتسۇن بېسىۋېلىنغان زېمىنلاردىن دېگىنىمۇ يوق. لېكىن ئارىلىقتا مەن سىلەرگە بىر لېكسىيە سۆزلىگەن ئېسىمدە بار، ۋەتەندىشىم. جۇڭگو شۇنداق دېدى بىر قېتىم، تۇيۇقسىزلا. مەن سىلەرگە لېكسىيە بەرگەن، چىقىپ كېتىش كېرەك دېدى. بىر قېتىم دېدى. ۋان دېر لايېن نېمىنى كۆزدە تۇتتى، مەن بىلەلمىدىم. جۇڭگو بىر قېتىم دېدى. بىر قېتىم مەن سىلەرگە بىر لېكسىيە سۆزلىگەن ئېسىمدە بار. ھازىر بۈگۈنكى ۋەزىيەت نېمە بولدى؟ تىنچ ئوكيان، ھىندى تىنچ ئوكيان رايونىدا ئۇرۇش قىلىشقا رۇخسەت يوق، جۇڭگو كومپارتىيەسى. بۇ ئاگاھلاندۇرۇش خاراكتېرلىك گەپ. ئىككىنچىسى، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئەسكىرىي ھەربىيلەردىكى قالايمىقانچىلىق. ئۆتكەندە دېدۇققۇ، ئۆچتە قالايمىقان، ھەربىيلەر قالايمىقان، يۇقىرى قاتلام قالايمىقان. مۇشۇنداق قالايمىقان، يەنە بىر قالايمىقان نېمە ئىدى؟ جەمئىيەتمۇ مۇشۇ قالايمىقانچىلىق ئىچىدە قالغاندا، ھەربىيلەرنىڭ ئەھۋالى مۇشۇ دېدى بۈگۈن. ھەم ھەربىي كىشىلەر، نېمە، ھەربىي ئىشلار ئىچىدە رەئىس شى جىنپىڭ كونتروللۇقىنى يوقاتتى، دېدى جاڭ سىنجې. ئەھۋال مۇشۇنداق تۇرغاندا، ئۈچ، ھەربىي ئىشلار ھالىتى دىپلوماتىيە ساھەسىدە بايانات ئېلان قىلىش ياكى مۇخبىرلارغا پىكىر بايان قىلىشنىڭ 2 ھەپتە كېچىكتۈرۈلگەنلىكى، بۇنىڭ ئىچىدە خۇا چۈنيىن، بۇنى تەكشۈرۈش، بۇ بىر غەلىتە. ھەمدە جاۋ لىجيەن، بۇنى تەكشۈرسە مۇۋاپىق. نېمە دېسىڭىز، ئۇ ئەسلى ھەيدە ئاغرىق مەسەلىلىك دىپلوماتىيەنى بازارغا سالغان باياناتچى، غەرب بىلەن شەرق ياكى جۇڭگو كومپارتىيەسى بىلەن غەرب دۇنياسى ئوتتۇرىسىدىكى زىددىيەتنى كەسكىنلەشتۈرۈشتە رول ئوينىغان باياناتچى ھەمدە ئۇ بۈگۈن ئۇمۇ ھازىر خاتالاشتى ياكى جىنايەت سادىر قىلدى، چىقتى. دېمەك، جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى ۋە جۇڭگونىڭ ئەسكىرىي قىسىم ئازادلىق ئارمىيەسى مۇشۇ ئوتتۇرىدىكى مۇشۇ تەسۋىرلىگەن ۋەقە ھادىسىلەرنىڭ ھەممىسى سۇن شياۋخۇانىڭ دېگىنىدەك، جاڭ سىنجېنىڭ دېگىنىدەك، لى شياۋنىڭنىڭ دېگىنىدەك راستلا بولۇپ چىقىدىغان بولسا، بۇلار ئەتىۋارى بىلەن ئەمەلىي راستچىل سۆز پىكىر قىلىدىغان ئوبزورچىلار بۇ. چىقىدىغان بولسا، ۋەتەنداش، جۇڭگو جەمئىيىتىنىڭ ياكى جۇڭگو كومپارتىيەسىنىڭ نۆۋەتتىكى ھالىغا تەسەۋۋۇر يۈرگۈزەلەيسىز، ۋەتەندىشىم.